سن فریاد محبوب سبحانی میری قبر لیو چٹ کر کے کنڈی لگ رے تر کے ہوں
تکل ریچ کاری صاحب نے کہا ہے یہ لازمی پڑھنا ہے میری ٹاچی تکل ریچ ٹلنیا میری ٹاچی تکل ریچ ٹلنیا میں تا پیر مناون چلنیا جان پھلن پہ آئی ہوں جیب مرشد کامل باہو جائے بوٹی آئی میرا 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 پٹ پٹ بڑھنا ہے مدر مسیتی اپنے بچ بڑی آئی نہیں ایوی روز شیطان نہ لڑنے کدے نفس اپنے نل لڑی آئی نہیں بلے شاہ اردی آسمانی پڑھنے کیڑا گھر بیٹھا انہوں کھڑے آئی پیرا ہو رب رب کر دے اٹھڑے ہو گئے ٹلیا میں تا پیر مناون چلیا شانا والے پیرا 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 میرے ہاتھ کٹورا دودھ دا میرا پیر دلا دودھ دا میرا پیر دلا در در کیوں جاوا میں در در کیوں جاوا میرا پیر علی اجمیری آپ لوگوں کا بہت شکریہ اللہ میرا پڑھنا آپ کا سننا قبول و منظور فرمائے
وآخر دعوانا الحمد لله رب العالمين. حضرات नाथ खान क्या होता है? नाथ खानी करने वाला तो नाथ खानी कभी फोत हो सकती है, तो नाथ खान कैसे फोत हो सकता है? समझा करे ना, हर बात में हिकमत होती है। हजरत जी वकार हाफिज मोहम्मद नूर सुल्तान सिद्दीकी नक्शबंदी।